وای کدیدن اوشی مدینه منوری لزما زبیر اوزی لزما خار مدینه تا زبیر اوزی لزما خار مدینه تا کدیدن اوشی مدینه منوری لزما زبیر اوزی لزما خار مدینه تا زبیر اوزی لزما خار مدینه تا آپ مدینہ کی میں جانان اوسیگی دخو گزرنو چه درمان اوسیگی دا امت خل مہربان اوسیگی آپ مدینہ کی میں جانان اوسیگی دخو گزرنو چی درمانو سیگی دا امت خل مہربانو سیگی دا امت خل مہربانو سیگی دا دغخ کلی پیغمبر کلی جنگلی لزما زبیر اوزی لزما خار مدینه تا زبیر اوزی لزما خار مدینه تا او کدیدن اوشی مدینه منوری لزما زبیر اوزی لزما خار مدینه تا او زبیر اوزی لزما خار مدینه تا او دل تکی کلی پیغمبر دی قربان سبحان اللہ خیستا دا شمس و دا قمر دی قربان زمون دا طولو دا زر سر دی قربان یا دل تکی کلی پیغمبر دی قربان خیستا دا شمس و دا قمر دی قربان زمون دا ټولو دړ سر دی قربان زمون دا ټولو دړ سر دی قربان چې صحابه په ناس واغه چپتری لزما او زبیر اوزی لزما خار مدینه تا او زبیر اوزی لزما خار مدینه تا او کدیدن اوشی مدینه منوری لزما زبیر اوزی لزما خار مدینه تا او زبیر اوزی لزما خار مدینه تا او خلی گنبد مصطفی زلیگی کوي پریخنا داسې زیبا زلیگی قسم پرب کران دائریگی گل گنبد مصطفی زلیگی بشکا کوي پریخنا داسې زیبا زلیگی قسم پرب کران داهریگی قسم پرب کران داهریگی چزل را کاگی آغا خلی نزاری لزما وی زبیر اوزی لزما خار مدینه دا او زبیر اوزی لزما خار مدینه دا وی کدیدن اوشی مدینه منوری لزما زبیر اوزی لزما خار مدینه دا او زبیر اوزی لزما خار مدینه دا او محمد رشید زاہد ناتنا لکا او محمد رشید زاہد سے پاکی محبوب صفتنا لکا دغا خواگ خواگ شعرنا لکا یا محمد رشید زاہد ناتنا لکا پاکی محبوب
صفتون لکما دغه خواږه شعرونه لیکم دغه خواږه شعرونه لیکما خاص په محشر کې به وم دغه ترانې لزما او زبیر او زی لزما خار مدینه تا وای زبیر او زی لزما خار مدینه تا او کدی دن اوشی مدینه منوری لزما زبیر او زی لزما خار مدینه تا وای زبیر او زی لزما خار مدینه تا وای زبیر او زی لزما خار مدینه منوری تا